سلام بینندگان عزیز، تازه های تاجیکستان و جهان را در برنامه اخباری آزادی من مومین احمدی پیشنهاد شما میکنم. امروز 28 مارس است. نگاه به سرخط چند گزارشی برنامه. در تاجیکستان قربی دلار پایان رفت ولی نرخ در بازارها همان به تغییر مانده است. مواد خوراک هم دلار قطعی نخرد میکنه یا نگشنده. دوچرخه‌ران‌ها راه‌های دوشنبه را بستند. ساکنان شکایت دارند که 4 روز باز در راه‌ها مشکل حرکت دارند. اکی راه‌های گویا که هم محکمه ای های چیکار دیگه. نظارت بوزکی تا 300,000 سامانی نرخ دارد در تاجیکستان سخت‌تر شده است. پرونده مأموری عاید به شکار غیر قانونی 4 عدد داریم. قربی دلاری آمریکایی روزی 28 مارس یک باره پایین رفت. قربی 100 دلار آمریکایی روزی گذشته به 1330 سامانی عوض میشد ولی امروز آن به 1220 سامانی برابر شد. وقتی دلار بالا رفته بود نرخ‌ها در بازارها نیز بالا رفته بود و حالا تا کجا نرخ‌ها دوباره پایین میشوند؟ به این سوال همکارانم نگاره فضل‌الدین و مولا رجب یوسفی پاسخ جستند. قربی دلار آمریکایی از امروز در بانک‌های تجارتی 1220 سامانی مقرر شده است ولی تا امروز قربی رسمی 1300 سامانی بود. تاجران از زمانی بالاروی قربی رسمی دلار نرخ محصولات خود را به طور ملاحظه بالا بردند. در تاجیکستان رایج شده است که در صورت پایین رفتن قربی دلار نرخ محصولات دوباره پایین نمی رود. کارشناسان این روند را با هراس از آینده ناروشنی دلار در تاجیکستان مربوط می دانند. اکثر کارشناس‌های اسعاری میگویند که پایان روی نرخ دلار موقتی است و شاید باز در مدت 2 هفته یا 3 هفته شاید در مدت 3 ماه باز شاید نرخ دلار افزایش یابد. ضمن نگرانی از بالاروی نرخ محصولات و پایین نآمدن نرخ آنها در حال ارزان شدن قربی دلار آمریکایی، ساکنان میگویند فروشنده ها از این کار فایده بیشتر به دست می آورند. منم نفهمیدم. هم یک بالان کشید کم تا پس میکنم با هم پیشنش ورد با میمونم. کشنیچ هم مایش میبردورن. همه چیه محصولاتو. من نفقه خورم. بچم خیلی کار میکند خیلی نموشن نمیدونم چه زندگی میکنم این 602 دگیش به بازی کپیتالیزم شده روز به روز من پنسیونی رو من میوه خوی گرفته نمیتونم میوه خو قیمت. ساکنان همچنان میگویند که در پی بالاروی قربی دلار نرخ محصولات تولیداتی داخلی به مانند پیاز و کارتوشکا نیز بالا رفته است. خواهیم استحصال خدا من استحصال همین حسال با مثلا یا کرمونتیبه یا شعریتوز با همون مواد خوراک هم دلار قطعی نخرد میکنه یا نگشنده. اقتصاددان فاضل جان فتح‌اللهیف میگوید که در این صورت نهادهای نظارتی باید فعالتر شوند. هستند محصولات‌هایی که از پست و بالا شدن نرخ اسعار دلار وابستگی ندارند و در این مسئله باید علاقه خدمات ضد انحصاری علاقه بیدار شود. بالاروی نرخ محصولات در تاجیکستان بعد از حمله روسیه به اوکراین و تحریم‌های سخت کشورهای غربی ضد مسکو به وجود آمد. چون این حادثه‌ها به یک باره بالاروی قربی دلار آمریکایی و کاهش ارزش روبل روسی نیز باعث شد. با توجه به آن که بخش اعظم محصولات نیازی اولیه از خارج به تاجیکستان وارد می شود، در دیگرگونی در بازار بیرونه تأثیر خود را به زندگی ساکنان می رساند. وادیم بایچنکو شهردار ماریوپول میگوید این شهر ساحلی بحر آزوف در اوکراین در ورطه بحران بشری است و باید مردم آن را به تمام به دیگر جای کوچانند. به قول بایچنکو 160,000 نفر در این شهر به نیروی برق درماندند. او روزی 28 مارس گفت 26 اتوبوس منتظر بیرون آوردن غیر نظامیان هستند ولی نیروهای روسیه با آنها گذرگاه امن نمیدهند. در دیگر گوشه های اوکراین نیروهای روسیه همچنان بمباران زیربنیادهای مهم را ادامه میدهند. بنا به گزارش خبرگزاری اسوسییتد پرس شام 27 مارس نیروهای روسیه یک
روشنباری بزرگی نفت در ولایت جنوب و غربی والین را با موشک زدند. صوفت برهانوف روزنامه‌نگار تاجیکی مقیم شهر ادیسه اوکراین نیز هفته گذشته همراه با 11 خانواده تاجیک از این کشور بیرون شد و حالا در آلمان قرار دارد. بر اساس آخرین آمارها از آغاز جنگ تا کنون حدودی 2,500 شهروند تاجیکستان از اوکراین بیرون شدند. اکثر آنها زنان و کودکان و دانشجویان بودند. پیش از آغاز برنامه از برهانوف پرسیدم که چرا از ادیسه بیرون شد؟ بمب‌ها می‌ترکیدن، دیسانت‌هاشون می‌در اومدن. همیشه اکو در اینجا چی شده است؟ حکومت کوشش کرده است که مردمش با وهمن گرفتار نکنه، مردم در ترس نباشن. بسیار چیزهایی هست که نه اوکراینی ها میگویند نه هیچ کسی نمیگوید، برای که بی‌سامانی در میان مردم شود. یکی ترکیش ها هست، فشارهای روسیه بالای هر یک شهر اوکراین هست. سپس از این از خبرنگار مهاجر تاجیک پرسیدم که به وجه عموم وضع تاجیکان در اوکراین چگونه است؟ تاجیک یک بار از خودش نمیپرسد که از اوکراین چند کشته گرفت، چند تاجیک در اوکراین زدن، چند تاجیک پلیس اوکراین تهمت کرد و زندان کرد. نه، اینها همون جایی که نمیزند، جایی که دوست است اونو بد میبینند. مردمی منو تو مردمی که نسبت به تاجیک یگان بدی ندارد، یگان بدخواهی ندارد، به جز خواهی اونو ما دشنو میکنیم، اونو بد میبینیم، نمیدونم برای چی. در ادامه مصاحبه از صوفت برهانوف پرسیدم که چرا برخی در تاجیکستان با آنچه در اوکراین میگذرد باور ندارند و بیشتر حادثه ها را از نگاه مطبوعات روسیه بها میدهند. در ادیسه بگویم نیم زیادی آدما خواهشمند جهانی روسی بودن. 3-4 روزی آغاز همین جنگ‌های هم مردم باور نداشتند که جهانی روسی به این درجه با هیمناک است، به این درجه خوب نیست. جهانی روسی پوتینی یعنی انتظار هم بودن، بعضی ها برای بودن که پوتین میباید خوبی میشه. مردم که در خانه هاشون خواب بودن و شب بالای خانه هاشون بمب های پوتین افتید، اینا گفتن که بمب که افتید توی جلو نمیکنه، روس هستی، تاجیک هستی، چغیز هستی، همه زیر یک بمب، زیر یک خوک میمونید. همین خیلی نیست که یک تاجیک نه ارتش اوکراین، نه پلیس اوکراین، نه یگون سازمان اوکراین به جنگ نه دعوت میکند، نه اجازت میکرد که او به جنگ اینو داخل شود. جنگشون خودشون کلیست دادیم. اگر گوییم که یگون کسی یک تاجیک مجبوری جنگ میبره، در اینجا چیز هیچ وقت نمیشه. صوفت برهانوف روزنامه‌نگار تاجیک مقیم اوکراین بود که بعد تجاوز روسیه به آلمان پناه برده است. دهها دوچرخه‌ران از چند کشور آسیایی میانه بعد دوشنبه آمدند تا در مسابقه دوچرخه‌ران‌ها اشتراک کنند. روزی چهارم است که در پایتخت تاجیکستان مسابقه ادامه دارد. به این خاطر اکثر راه‌های ماشینگر در پایتخت را بستند و مشکل حرکت ساکنان زیاد شده است. همکارم براد یوسفی و علیشیر ظریفی در این باره گزارش دارند. شهر دوشنبه روز چهارم مسابقه قهرمانی آسیا اوید به دوچرخه‌رانی در شاهراه. روز چهارم است که ساکنان همچنین رانندگان با مشکل راهبندی مواجه‌اند. ساکنان بیشتری وقت راه‌های طولانی را پیاده طی می‌کنند. رانندگان در گوشه‌های مختلف شهر بند می‌مانند و در اکثر راه‌های پایتخت تنبشوی به مشاهده می‌رسد. از کجا تا کجا پیاده آمدید؟ ما خود یکم سویتسکی اوجا تو اینجا چیزا خدمت کرده اومدیم پس خدمت اکی راهوی گویا که همون محکمه یه های چیکار میکنی دیگه. ساکنان از برگزاری سبقت بین المللی دوچرخه‌رانی در دوشنبه استقبال میکنند، ولی بر اینند که 4 روز اخیر با مشکل راهبندی و تنبشوی در راهها روبرو شدند. هرچند محدودشوی حرکت در راههای پایتخت در روزهای برگزاری سبقت دوچرخه‌رانی آسیا از قبل اعلان شده است، اما نظام حرکت نقلیات و ساکنان را برای ساعتها به هم میزند. کمتر مشکل است. شما مثلا گنج رفتن دیر کردین؟ او کمتر هم خیلی شد. دو واز راه شدن همه راه. نگفتم برای چی خیلی شده این سفر؟ نمیدونم که فقط پروبکا گذاشتیم ما. تو همینجا اومدن چند بار ایستادیم برای پروبکا؟ ها یک 3-4 بار ایستادیم.
дар гузашта низ рӯзҳои баргузории баъзе нишастҳои байналмилалӣ ва таҷлили иду маросимҳо низ қитъаҳое аз роҳҳои пойтахт барои чанд муддат баста мешуд. мақомот ин роҳбандиро муваққатӣ номида иддао мекарданд ки аз қабл огоҳ кардани сокинон мушкил пеш намеорад. дар мусобиқоти қаҳрамонии осиё оид ба дучархаронӣ дар шоҳроҳ ки 25 март дар душанбе шурӯъ шуд, беш аз 400 варзишкар аз 27 кишвари қора иштирок дорад. ин мусобиқот то 30 март идома хоҳад кард. ин мусобиқаро конфедератсияи велосипедронии осиё таҳти сарпарастии иттиҳодияи байналмилалии велосипедронӣ дар ҳамкорӣ бо мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе ва федератсияи велосипедронии тоҷикистон ташкил кардааст. зимнан иттиҳодияи байналмилалии дучархаронӣ дар соли 2015 чунин сабқатро дар Крим ташкил кард ва сабаби ҷанҷоли байналмилалӣ шуд, чун онро ҳамчун эътирофи ба Русия тааллуқ доштани Крим шарҳ доданд. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апи моро бигиред. мақомоти тоҷик талош доранд то саршумори бузи морхур ё пармашох дар ҷануби тоҷикистонро бештар кунанд. ин навъи буз ки танҳо дар ноҳияи Шамсиддин, Шоҳин ва Дарвози Тоҷикистон аст, гаронтарин бузест ки барои шикор ба хориҷиён пешниҳод мешавад. яксари он ҳудуди 300 000 сомонӣ нарх дорад. ҳамкорам Маҳмудҷон Раҳматзода дар ин бора гузориш таҳия кардааст. бузҳои кӯҳии морхур дар баландкӯҳҳои ноҳияи Шамсиддини Шоҳин. назорат бар шикор кардани онҳо ҳоло сахттар шудааст. ин нозир бо дурбин ҳар ҳаракатро зери назар дорад то хатари шикор шудан ба бузҳо таҳдид накунад. парвариши ҳайвонотҳои нодир ба монанди бузи пармашох мебошад ки дар солҳои пешина ин намуди ҳайвонотҳои нодир рӯ ба нестӣ рафта расида буданд. айни ҳол мо онҳоро нигоҳубин карда солай сол саршумори ин намуди ҳайвонотҳои нодирро зиёд намуда истодаем ва дар соли 2021 мо парвандаи маъмурӣ оид ба шикори ғайриқонунӣ 4 адад дорем. соли 2020 ҷангалбонҳои як сокини 23 солаи ҷамоати доғистони ноҳияи Шамсиддини Шоҳинро барои шикори ҳайвони нодири бузи морхур боздошт карда буданд. ин ҳолат дар соли 2021 ҳам сабт шудааст. аммо ҷангалбонҳо тавонистаанд пеши роҳи шикорро гиранд. дар риёсати ҳифзи муҳити зист гуфтанд камони шикорчиро пайдо ва худашро зери пайгард гирифтаанд. ғайриқонунӣ шикор ба қайд гирифтагӣ як нафар дар ҳамин мавзеъи дашти ҷум ба қайд гирифтагӣ нест. яроқша мусодира кардан шаҳрванда хча наёфтанд. яроқа ёфтану шаҳрванда наёфтанд дар ҷустуҷӯи мақомоту қарор гӯшт. неки шикор накарда буд. ба мақсад ҳамин соли 2021 ба мақсади шикор рафта яроқша ҳамҷа ёфтану хча наёфтанд. акнун дар ҳар мавзеи хоҷагии ҷангал хоҷагиҳои шикор ташкил шудааст. ин хоҷагиҳо вазифа доранд шикорҳои ғайриқонунӣро ошкор ва ба мақомот хабар диҳанд. мақомот ҳам мегӯяд ки таъсиси хоҷагиҳои шикор барои нест кардани шикорҳои ғайриқонунӣ дар хоҷагии ҷангали дашти ҷум ва шуробод аст. ба гуфтаи мутахассисон ҳамин муҳофизаи сахт ҳоло сабаби афзоиши ҷонварони нодир шудааст. мавсими шикори қонунӣ он аз 1 сентябр шурӯъ шуда то аввали баҳор давом мекунад. мақомот ҳамасола барои шикори бузи морхур квота ҷудо мекунад ки нархи шикори як адади он 237 000 сомонӣ аст. маҳмуҷон раҳматзода, озодӣ, ноҳияи Шамсиддини Шоҳин. Раскомнадзор идораи назораткунанда бар расонаҳо дар Русия дастрасӣ ба сомонаи русии бахши тоҷикии радиои озодиро маҳдуд кардааст. ҳамчунин сомонаи русии бахши туркманӣ ва қазоқии радиои озодӣ низ дар феҳристи сомонаҳои мамнӯи Роскомнадзор қарор гирифтааст. дар ин бора Медиазона, як нашрияи мустақили Русия бо такя бар Роскомнадзор хабар додааст. фармони маҳдуд кардани дастрасӣ ба 3 сомонаи русизабони радиои Аврупои озод радиои озодӣ рӯзи 26 март содир шудааст. бинандагони азиз, барномаи ахбори озодӣ инҷо поён ёфт. хабару гузоришҳои дигарро дар сомонаи радиои озодӣ зери нишонии озодӣ.орг ва дар фейсбуку ютубу телеграми мо дастрасу мутолиа кунед. хушу хубу комгор. худо нигаҳдор.